پدا مئے پیرک ءِ آواز ات کہ بچارے منی جگر گوشا پیداگاں۔ وقتی کہ ما روضہ پاک نزدیک رستے، ما سلام کو، تو حضور روضہ تہا چی ما آواز اشکو کہ مئے پیرک گوشگایا کہ نور دیدگان نبی واپس بریتاں اور وتی مات آخری دیدار بکنے۔ اے لفظانی گوشگ ءَ رند ہمینچو گریت، ہمینچو اشاں گریت، دوئیں معصومیں چکاں بدحال بیتاں۔ بی بی بیچارگ وتیگاں گیش نیا، گلاشی کتاں۔ حضرت علی آرا گوشتے کہ من ترا را چار وصیت کناں، اے علی، یکی اشے کہ اگر تئی لوگا منی دستا خطائے اور قصورے اگر من تئی کتا، بلکہ گڑا منا معاف بکن۔ وتی آدینکیں دل سرا پہ منی نیمگا غبار و دنزے ایر مکن، منا معاف بکن۔ حضرت علی ءَ جواب دا کہ ابتدایا چہ بگر داں مرچی تک تو چشیں کارے نہ کتا کہ منی دل ترا چہ ناراض بہ بی، سوالی پیدا نہ بی معافی ءِ۔ دومی وصیت تئی چی ہے؟ گوشی، دومی وصیت ہمیشیں، منی اے چوریں چک کہ استاں، اے من پہ یک نازے ءَ رودینتگاں۔ اے نازک مزاجاں، اشانی ناز برداری ءَ بکن کہ نی من نباں، ناز گوں تو کناں، زہر مگر اشانی سرا۔ اشانی ناز ءَ برداشت بکن کہ آخر کئی گورا برواں ناز بکناں۔ منا چہ گیشتر اشانی نازاناں چست بکن۔ سیمی وصیت اشیں کہ منارا منی جنازہ ءَ را شپا چست بکن، منا قبرستان ءَ شپا ببرے دفن بکنے، ہنچو کہ زندگی ءِ توکا نامحرم ءَ منا ندیستا، ہمے پیما من لوٹاں کہ منی جنازہ ءِ سرا ہم نامحرمانی چم مکپ۔ چارمی وصیت اشیں کہ من بیال مکن، کدی کدی منی قبر ءِ سرا بیا، منی واسطہ دعا بلوٹ، تاکہ منا انس حاصل بہ بی۔ حضرت علی ءِ چم ارساں پر بیتاں۔ گوشی، من تئی وصیتانی سرا عمل کناں، لیکن نی تو ہم منا معاف بکن۔ من مردینے آں، بلکیں کدی ترا ہکلے داتگ، کدی ترندی ءَ ما ہبر کتا، تو ہم منا معاف بکن۔ بی بی ءَ جواب دات کہ من تئی لوگا منارا ہچ تکلیف نہ بیتا۔ آخر کجا ہبرا من ترا معاف بکناں؟ من ہچ تکلیف تئی گورا نہ دیستا، من راحت بیتگوں۔ سبحان اللہ، تکلیف نہ دیستا۔ حالانکہ بی بی ءِ جنتر درشتہ بیتا، حضرت علی ءِ لوگ ءَ دست آبلا بیتگاں۔ بی بی ءَ مشک زرتا شتا آپ آرتا، بازیں مشکانی آرگا مشک سادہ بی بی ءِ سینہ زخمی کتا بیتا۔ حضرت علی ءِ لوگ ءَ بی بی ءَ را نپادے نہ بیتا کہ پر بدنتیں۔ لیکن بی بی گوشی کہ منا تئی لوگا و ہچ تکلیف نہ بیتا، من کجا ہبر ترا معاف بکناں، من تکلیف نہ دیستا۔ عزیزان محترم، آخر سہ شنبے شپا مغرب و عشاء درمیانا رمضان المبارک سیمی تاریخا سن 11 ہجریہ حضور وفات ءَ چہ 6 ماہ رند 28 سال عمر تہا خاتون جنت بہ جنت الفردوس روانہ بیت۔ انا للہ و انا الیہ راجعون۔ کار افتاد بی تو مرا با گریستن۔ کار افتاد بی تو مرا با گریستن، ای بس عیب از غم تو ناگریستن۔ شب تا بہ روزگار من و روزگار، روز تا بہ شب۔ شب تا بہ روزگار من و روز تا بہ شب، نالیدن است در غم تو با گریستن۔ عزیزان محترم، وصیت مطابق بی بی اسماء غسل دا، حضرت علی نماز جنازہ وانین۔ وصیت مطابق شپا جنازہ بی بی چست کنگ بی، چہ لوگا چے روانہ بی بہ جنت البقیع۔ جنت البقیع جنازہ کوپگاں چے ایر کنگ بی قبر نزدیکا۔ ابو ذر غفاری پیغمبر صحابی ءَ برداشت کت نہ کو، فریادی کو، چمی گو قبرا کتن چارتی، گوشی: ایھا القبر اتدرین من التی جئنا بها الیک۔ او قبر، من دل سوزا چہ مرچی مجبوراں کہ گوں تو دو حبر بکناں۔ دنیگا منی سینہ فراق مصطفی یا چہ خون خونے۔ اے دومی غم اتکا۔ شریا گوش بدار او قبر فاطمہ گوش بدار، ترا معلومے کہ مرچی مارا کئی جنازہ گونے ما آرتا ادا۔ ہمیشہ مارا جنازہ گونا ما کاریں جنت البقیع دفن کنے، لیکن مرچیگیں جنازہ کئیگیں کم زانے بھی یا نزانے تو؟ اگر نزانے من ترا را گوشاں، ہی فاطمۃ بنت محمد، ہی زوجۃ علی، ہی ام الحسن والحسین۔ اگر نزانے گوش بدار کہ اے محمد الرسول اللہ نور نظر فاطمہ، اے حضرت علی شیر خدائے لوگ بانکیں، اے دوئیں شہزادگان جنت حسن حسین ماتیں۔ مرچی ما اشیارا آرتا تئی سپرد کنگا۔ مردم حیران بیتاں کہ قبر توکا چی آواز پیداگی۔ مسلماناں عبرت بگرے کہ چی جواب قبر دئیگے۔ گوشی: لیس انا بیت حصب ولا صالح۔ اے حسب نسب اعلان کنوک، تو اعلان کو کہ فاطمہ، اے محمد جنکیں، علی لوگ بانکیں، حسن حسین ماتیں، لیکن ترا معلوم بیگ لوٹی کہ ما حسب نسب لوگ نیاں۔ منی گورا اے ہبر کارا نہ کہ کئی چکیں، کئی لوگ بانکیں، کئی ماتیں۔ انما انا بیت عمل صالح۔ من عمل صالح لوگاں۔ اگر بی بیا عمل گونے، من جنت یک باغے بیاں۔ اگر عمل گون نے، گڑا منارا، منی جستا مکن کہ من چی بیاں گڑا۔ عزیزان محترم، مقام عبرت یقیناً ما شما خواب غفلت توکیں، نہ عبادت، نہ بندگی، نہ اللہ اللہ، نہ گناہاں چی پرہیز۔ گڑا مئے گوں شمئے عاقبت چی بی وقتی کہ تنک و تہاریں کوٹی ءِ توکا قبرے گا مارا یلا دینتیں، حالت مئے چی؟ اے ڈولیں واقعاتاں چہ عبرت گرگ بہ بی، اے منی عزیزاں، عبرت حاصل بکنے اور وتی زندگی ءِ توکا تبدیلی بیارے۔ چو مبی کہ اناگہ موت بیتیں اور دیم زندگی خراب بی۔ بہرحال، اے ہستت مختصریں واقعہ خاتون جنت ءِ دنیا ءِ رخصت بیگ ءِ۔ نی خلیفہ اول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ چیزے حالات بشکنت۔ شمارا معلوم بیگ لوٹی کہ حضور ءِ وفاتا چہ رند حضرت ابو بکر صدیق ءَ را صحابہ کرام ءَ، مہاجرین و انصار ءَ رسول اللہ ءَ چہ رسول اللہ ءِ جانشین قرار دا اور آئی ءَ را خلیفہ اش بنائیں کہ ما بعد از پیغمبر ترا چہ لائق تریں مردم نہ گندیں۔ لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کئے ات؟ ابو بکر حضرت علی ءِ چک است محمد بن حنفیہ، جد مادریا، بی بی فاطمہ ءِ چک نیا، حنیفہ ءِ چک ات۔ آ گوشی کہ من وتی پت حضرت علی ءَ را جست کو کہ ای الناس خیر بعد النبی؟ من وتی پتا را جست کو کہ رسول اللہ ءَ چہ رند تمامیں مخلوق ءِ توکا درستاں چہ شرتریں مردم کئے انت؟ قال ابو بکر۔